نحل المثال هذا اللي حليناه قبل باستخدام ماتريسز. فعندنا هاي الفورمولا اللي هنا ل finding XR the DFT. طبعا من k equals 0 to m minus 1 where xk is the sequence. هاي يعني هي هاي السيكونس، والW RK هو، وهنا بنحط m، هو total factor، والR هي هذا الاندكس، والكي هي هاي الاندكس، والام هي عدد السامبلز زي هون 1 2 3 4. فار ام عدد السامبلز، ار كي from 0 to 3 وار from 0 to 3. فنروح نعمل ماتريكس يعني زي هيك. فنروح نعمل زي هون اكس ار تساوي الماتريكس ل W R K. طبعا هون M عدد السامبلز، وهون الماتريكس ل XK، الفيكتور ل XK. هون فيكتور اللي هو XK، وهون عندنا فيكتور اللي هو ال XR. هون ماتريكس اللي هي M by M، لأنه R تساوي عدد السامبل، وكي تساوي عدد السامبل ماينس 1. فنحط هنا x 0 x 1 و x 2 و x 3. نسكر هاي الاكس فيكتور يساوي، طبعا عندنا هون عندنا هون الار هي 0، هيك ار يساوي 0، وأمين الكي تساوي 0 1 2 3. والآر هون اللي هي فيكتور، هاي رو، الكي رو، هاي 0 1 2 3. هسه هون ار كي نضرب، so W ار كي تساوي 0 ضرب 0 0، وهون W لأنه الار 0 هون 0 كمان، وهون 0 وهون 0. هسه هون الكي تساوي 0 والار تساوي 1، فهون عندنا 0 W 0. هون 1 ضرب 1 ف1، وهون عندنا 1 ضرب 2 2، وهون 1 ضرب 3 3. هون هسه الكي تساوي 0 والار تساوي 2، فعندنا 0 و كم؟ 2 ضرب 1 هون W 2، و2 ضرب 2 هون W 4، و2 ضرب 3 هون W 6، وهون 3 ضرب 0 W 0. طبعا هذول كلهم 4 samples. و3 ضرب 1 W 3، وهون 2 3 ضرب 2 W 6، وهون 3 ضرب 3 آخر وحدة الR تساوي 3 والK تساوي 3 W 9. هسه بنروح على هاي
الإكس كي نجيب القيم من هنا هيهم هون 3 ناقص 1 ونحط هون إيش هي 2 3 ناقص 1 هون بنحط 2 وهون 3 هون ناقص 1 وهون 1 فصار عندنا الإكس كي هون وهون الإكس آر فيكتور. أوكي هسا بنروح على هاي الزي بلين هاي زي هيك. طبعا عندنا دائرة ونبلش ب W0 W1 W2 بهاي الاتجاه W3. اوكي هسا بعد ال W3 هون بصير عندنا 4 W4 هون W ايش 5 W6 W7 W8 W9 وهاي على إشي عندنا. هسا القيم لهذولاك أول واحدة لو حسبنا التوتال فاكتور اللي هو E to the minus J ونطلع الكوز والساين من بصير في هون عندنا 1 كوز الزيرو 1 لأنه ريل وهذا كوز 90 هو J وكوز 2 باي ولا ساين باي هون الساين J وهون الكوز بطلع اللي هو الريال يعني نحسبها زي هيك سيجما real part plus the imaginary part. فهون الريال بارت هو -1 اوكي وهون imaginary is -J بينما الريال هو 0. اوكي هسا بنجي من اول واحدة. عندنا اول واحدة اللي هي الزيروز كلهم 1 بتلاحظ هون عندنا الزيروز كلهم 1 فبنروح نحط محلهم وحدات. هاي 1 هاي 1 وهاي 1 وهاي 1 وهاي 1 وهاي 1 وهاي 1. هسا W1 تساوي وين W1 W0 W1 هي هون هاي W1 رايحين هيك W0 W1 W2 W3 واللف. W1 تساوي 1 هاي 1 W2 تساوي هاي W0 W1 هاي W2 هون -1 نحط هنا -1 W3 اللي هي هاي الصف J نحط هنا J وهسه W2 اللي هي -1 W4 اللي هي وين W4 نرجع نعد 1 2 3 4 آسف هاي 0 1 2 3 W4 هون W4 هي 1 فبروح نحط 1 W6 وين W6 مش شايفينها W6 هي -1 هون إذا احنا عملناه مظبوط. هسه W3 هي
1 2 0 1 2 3 اللي هي ما J. W6 اللي هي وين 6 هي هون -1. بس بلش عد 0 1 2 3 خلينا نشوف. W6 -1. W9 اللي هي عند W5 0 1 فهي -J. هسه نضرب، فنبلش بأول وحدة هنا. هذول كلهم وحدات 1 1 1 رو كولوم، يعني رايحين هيك بهذا الاتجاه. نضرب بالكولوم اللي هو هيك، فبطلع 2 لأن وحدات 2 زائد 3 -1 زائد 1 يساوي 5. هسه اللي وراه نضرب هاي الرو، يعني هون احنا هسه برو 1 للآر 1 1 -1 بصفي عنا. خلينا نشوف عنا صح 1 زائد 1 ناقص 1 وجي. الواحد هي -J، هاي -J هون. اوكي، لأنه هاي الصفر وهاي الواحد، هون الصفر وهون 1 W1 يعني. فهسه هاي -J، وهون W2 -1 والW3 هي J. فبصفي عندنا 1 زائد 2 زائد 3J ناقص 1 ضرب -1، يعني نضرب هاي بهاي تطلع +1 وهذيك +J. أوبس، كيف هاي صارت -J؟ الواحد -J، هاي -J، فهاي -3J، وهاي 1 وهاي +J يساوي 1 زائد 2 3 -2J. اوكي، بس شيك عليهم. هسه هاي W2 كمان J، هاي -J لأنه هاي 0 هاي 1 هاي 2، فW2 هي هون -1، W2 -1 هاي صح. W4 W4 هي 1 صح، W6 وين ال6 هي -1. خلينا نجرب. فبصفي عندنا 1 ضرب 2 2. هسه -1 ضرب 3 -3. وهسه 1 ضرب -1، فبصفي عندنا -1 وناقص 1 ضرب 1 يصفي عندنا -1. فالجواب 2 ناقص 3. هسه نفس الاشي بنروح على آخر وحدة 1 اللي هي 1 W0 1 W3، فعندنا هون 0 1 2 3 فهي J صح. W6 1 0 1 2 3
4 5 6 فبتصفي هون، فبتصفي ناقص 1 دولي 6 والتسعة هي هون إذا بتلف هي ماينس جي. هسا 1 ضرب 1 1 عملنا 2 هاي 2 1 ضرب 2 2 وماينس جي ضرب 3 3 جي حطنا بلس وماينس 1 ضرب ماينس 1 اللي هي هاي، فبصفي عنا هاي ضرب هاي فبصفي عنا ماينس بلس 1. بعدين آخر هاي واحدة هون ماينس جي ضرب 1 يساوي ماينس جي، ويساوي إيش 3 زائد 2 5 لا 3 زي هيك 1 زائد 2 3 جي ناقص جي يساوي زائد 2 جي. فهي الإجابة 5 3 ماينس 2 جي ناقص 3 بلس 2 جي. بنروح نشيك على الإجابات اللي بالهاند أوت نشوف إذا يطلعوا صح. فهم 5 3 ماينس جي 2 جي ناقص 3 بلس 2 جي، معناته الإجابة صح، هذول صح. أوكي، بس العملية نبلش دائما الزيرو واللوف 1 2 3 4 5 6 7 8 9 وبنقارنها مع الار كي هون. اوكي، يطلع الجواب بسرعة. ثانك يو.